Salam alaikum Azul, bonsoir. Comme chaque vendredi, quand nous le pouvons, nous vous ouvrons le standard pour vous permettre d'exprimer ce que vous pensez de la situation en Algérie, de la pandémie qui aura été pain béni pour le régime et qui lui a permis de profiter de la trêve sanitaire pour tenter de tuer le Hirak. Nous parlerons donc du Hirak en toute sincérité pour savoir ce qu'il est devenu et pourquoi il tarde à reprendre. Est-ce seulement à cause du virus ou pour une toute autre raison? Ce sera à vous de nous le dire. Et nous parlerons, si vous le voulez bien, de la visite en Algérie de Jean-Yves Le Drian, ministre français des Affaires étrangères, visite qu'il effectue en Algérie, la troisième depuis le début de l'année. Une visite qui se sera distinguée par une très curieuse déclaration. Certains citoyens algériens, tout particulièrement parmi les hirakistes, ont parlé de graves intrusions dans les affaires algériennes et un soutien à peine voilé au régime algérien très contesté par le peuple algérien. Écoutez ce qu'il a dit au sujet de l'échéance du 1er novembre, le référendum, dont de très nombreux Algériens estiment que c'est une opération destinée à légitimer le régime et à soutenir la future disposition constitutionnelle qui fera de l'armée algérienne un gendarme du Sahel au service de puissances occidentales. Alors je cite Monsieur le ministre des Affaires étrangères français, c'est lui qui parle, je le cite. L'Algérie est à la veille d'une étape importante qui va amener le peuple algérien à se prononcer le 1er novembre sur le projet de révision de la Constitution. Et plus loin, le même ministre qui nous dit, le président Tebboune a affiché ses intentions de réformer des institutions pour renforcer la gouvernance, l'équilibre des pouvoirs et les libertés. Fin de citation. Et à tout de suite.
الحراك يبقى الأمل الوحيد للحرية، للكرامة، للجزائر، للمستقبل، لأولادنا. الحراك يبقى الأمل الوحيد. ونبداو نفتح لكم ستاندار. معنا عمر من بجاية، مرحبا بك سي عمر. عمر؟ نعم عمر. أهلا بك سي عمر، تفضل. الله يسلمك. معايا جمال. نعم نعم. بغيت نسقسيك على الصوت، على الصوت ما خرجش مليح اليوم أول ستيفي. الصوت قالوا لنا باللي الصوت مش مليح، ولكن نظن باللي اللي يحكمونا بالساتيليت صوت عادي، بس اللي يحكمونا بالانترنت يظهر باللي صوت ناقص شويه. سمعنا بها الهضره هذه. ماشي بالانترنت، عندي تلفزيون نورمال. بالساتيليت والصوت مش مليح. مش مليح. مليح هكا باش يسمعوك التقنيين ام قاعدين جوستومون باش يحاولوا يفريوا المشكل هذا ان شاء الله. تفضل تفضل سي عمر. بغيت نقول راك ما يحبش ان شاء الله. الو. نسمعوا فيك، نسمعوا فيك سي عمر، تفضل. دولة مدنية ماشي عسكرية. وي سي عمر. الو. أنا نسمعوا فيك، تكلم تكلم سي عمر. بغي نقول بزاف بزاف يحصلوا على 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 الحراك، أولا المنظومة الفاسدة هذه. سي عمر، سي عمر، سي عمر فقدناه. معنا بوسعد من تيزي وزو، تفضل سي بوسعد. وي اهلا بك سي بوسعد. الخير عليكم، مازال في الاول. سي بوسعد تسمع فينا في لاتيلي ولا ما تسمعش؟ في التليفون نسمع فيكم، في التليفون. وفي التلفزيون ما تسمعش؟ سي نسمع في التلفزيون، انا في التلفزيون. تخي بيان، تفضل سي بوسعد تفضل. انا كاين ناس قالوا لنا باللي الصوم مش مليح، حبينا ناكدوا برك. تفضل. لا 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 نسمعوا مليح. دونك انا حبيت جوست نقول الباديسين هذو نوفمبريين هذو اللي يحبوا زعما يخلطونا مع اول نوفمبر، بلي ما الشعب ولا قرر بلي ما يروحش الفوت، يقول لك بلي هذو حركه ولا هذه هذه، بلي كونتر اول نوفمبر، كونتر ثوره، كونتر شهداء. دونك كان انا مالقا. دونك لازم الشعب يثق بالفخه تاعهم هذو، وعطاو البيان باللي بلي زعما يكرهوا فرنسا والاخر. راك تشوف وزير الخارجيه تاع فرنسا جا طروف شاك تريماس تيجي وعندو انتي دروت، وقال لك بلي ستا لاجوندا تاع الاعمال تاعو، صافي يعطي توصيات، يعطي تعليمات لهذو اللي شادين بوفوار مافيو هذو تاع البلاد، باش يديروا كيما يحب هو، باش الدستور هذا يجوز. كي يجوز الدستور هذا واش معناتها؟ بلي الجيش ولاد الشعب لي سولباسات اللي راهم يعسوا على الحدود يوليو يروحوا لسوريا، يروحوا لليمن، يروحوا يعسوا على فرنسا في المالي، في النيجر وفي المناطق هذا وين كاين سواديزون الارهاب، وباش هما ما يقيسهم والو غير واش يستفيدوا من هالشيء. يديو الذهب، يديو الخيارات هذوك تاع البلاد هذو، وحنا نعسوا عليهم. وهذو الناس هذو ما يحشموش، باسكو علاش ما يحشموش؟ او المينيستر وزير خارجيه راهم يعطيهم تعليمات. دوله تاع سياده، دوله تاع مليون ونص شهيد، ومازال يجي واحد في منصب تاع وزير ويقدمهم ان في دروت. سي كراف سي كراف. ولازم الحراك هذا، انا يعني لازم هذه ثوره سلميه، لازم يولي الشعب للطريق. سورتو لو بوان، نقطة أساسية باش ما يجوزوش لي بلون تاعهم، لازم الأول نوفمبر هذا احتفال، ما نخليوش البوايا تاع الفوت يدخلوا للتشور ولا الحومات ولا البلا ولا لي كارتيه، باش الفوت تاعهم هذا يروح في كيل الزيت. شكرا سي بوسعد. ماذا بنا نتكلموا ثاني إذا تقدروا
قولوا لنا واش تخموا على هذا الموعد تاع اول نوفمبر اللي يتكلم عليه النظام تاع الاستفتاء، ماذا بينا تعطيونا رايكم. معنا الياس من فرنسا، مرحبا بك سي الياس. وعليكم خويا جمال. وعليكم السلام، مرحبا سيدي. خويا جمال انا عندي زوج كلمات نقولهم برك سيتو. نعم تفضل. شوف هادو ديوبه خويا جمال، قسما بالله غير ديوبه مغطيين به دوره، والحيره كي لحبس حق ربي غير ياكلهم بوبي والله. اوفيسيال خويا جمال نعرف مليح البلاد انا والله، غير هادو سيدي تخيط خداعين ديريكت، ما كاش لي بليس ني موا، رايحين جايين رايحين جايين، بصح ما يفرفي في شغلهم خويا جمال. قسما بالله الحراك لازم ما يحبش، قسما بالله سي اوفيسيال. وعلى حسابك على حسابك سي الياس، علاه يعني الحراك ما رجعش؟ لماذا؟ هل ترى غير على جات القضيه تاع الكوفيد ولا كاينه حاجه اخرى؟ انا عبد الحراك وانا نتبع، قسما بالله غير راهم يدوا فيهم سون بيتي خويا جمال، راهم يخافوا على ولادهم، يخافوا على نساهم، يخافوا على واش ولادهم واش ياكلوا واش ما ياكلوش. الدعوه ديجا بيبل خويا جمال الجزائر، راك تعرف الكورونا جابوا بها سبه، راك فاهم، راهم يرقدوا في الغاشي وهم يديروا في غردهم، وهذه هي خويا جمال، ما كان ني بليس ني موا. قسما بالله العراق يحبس، راحت عليهم، فهمت، راحت علينا ماشي عليهم. ايه صح صح، هذه هي خويا جمال، وهذه هي خويا جمال، ويرحم والديك بارك الله فيك خويا الياس، يعطيك الصحة. معنا الله يسلمك، في الأمان. في الأمان سيدي. أحمد من مسيلة، مرحبا بك سي أحمد. أحمد أحمد سي أحمد. رشيد من فرنسا، مرحبا بك سي رشيد. السلام عليكم، هذه غيبة سي جمال. وعليكم السلام، مرحبا أخويا، أهلا بك. سام في بليزيرك بزاف. أنا عندي اقتراح واحد. تفضل. مبادئ ماذا بيا هو نوفمبر يجم يكون يوم في جورني دو رفو دو رفو دو لا كولير. يجم الجزائريين ما يخرجوش هذاك النهار، على خاطر لو كان يخرجوا يستعملوها، يقولوا باللي كوم كو هاد قاعد الناس راحوا يفوطيو، كي يخرجوا بالنافتات ويخرجوا بالعلامات، ما يجمش يخرجوا هذاك النهار، سو سخا اون جورني دو لا كولير، وهو نوفمبر عزيز علينا، ماذا بينا يكون يوم الذكرى، ويكون تانيك تاع التصدي، تاع الصمود والتصدي. بصح كاينه حاجه تانيك، قبل 1 نوفمبر يلزم الليل ونهار نكونوا ناشطين، يلزم نقلقوا هذه السلطه هذه في اليومين قبل 1 نوفمبر. Le 1er novembre, il faut que ce soit une journée morte. Une journée morte. Il faut que la vie en Algérie, elle s'arrête ce jour-là. Pour pas qu'ils utilisent cette journée en disant que les Algériens ont été votés en masse et ainsi de suite. Comme ça, ils ne pourront pas mentir. Voilà. C'est tout ce que je voulais dire. Barakallahu fik, Sidi. Ma'ana Nasser min Marseille. Marhaba bik, c'est Nasser. J'espère que vous allez bien. Merci, merci beaucoup, et vous aussi, j'espère. Barakallahu. Inch'Allah. Ya akhi Jamal, عندنا المجاهدين ما تعاد لهاد البلاد. C'est-à-dire, ils ont donné leur vie pour que aujourd'hui, n'aïchou Zama soit disant en liberté. Mais cet hommage, li ihouma yhoussou yidiru had nas, mamchi Zama. Allô? نسمعوا فيك سي ناصر، نسمعوا فيك. باسكو يا par rapport à la télé j'ai un souci. Bon, c'est pas grave. L'essentiel, je quel souci vous n'avez pas de son? Non, c'est pas ça. Quand je en fait quand je regarde à la télé, tu parles avec واحد من متيلا en fait. il y a un petit dysfonctionnement, un décalage. Oui, voilà, c'est pas grave. Bon, je continue mon raisonnement, ya akhi Jamal. نورمالمون هاد الناس اللي توفوا على هاد البلاد جابوها لنا باش حنا نعيشوا هانيين ببلاد ديموكراسي، وهادو الناس اللي حوسوا باش يفوتوا الفوت تاعهم الدوستو تاعهم لو 1 نوفمبر، جو بونس كو سي دي تريتر، باسكو لوماج اللي تديروا للناس اللي ماتوا على هاد البلاد سي با دو سيت مانيير اللي نديروا الناس الاوماج اللي ماتوا على هاد البلاد باش حنا نعيشوا اليوم سوا ديزون اون ليبرتي اون ديموكراسي. C'est pas ça l'hommage à Jamal Akhi. C'est pas ça l'hommage. C'est des gens qui utilisent la qui fait chez Bouloulou le neuf les touffes ou à l'aide des blades. Ils font tout leurs intérêts avant tout.
ميرسي بارك الله فيك سي ناصر. معنا محمد من بجاية، مرحبا بك سي محمد. محمد من بجاية، اهلا بك، مرحبا سيدي. تفضل تفضل سي محمد. بارك الله فيك. انا اسال شو المشكلة هذه؟ هذا الفوار هذا الفوار هذا ما يروح الى مخطط وما ما يروحش، راه بس الجوامع بالجوامع ما يخليوناش نصليو، بس الضرع ما يخليوناش، الجوامع بالله ما يخليوناش نصليو. هذو العسكر هذو ولا البوليس هذو يجاهدون في سبيل الطاغوت، الذين امنوا يجاهدون في سبيل الله، والذين كفروا يجاهدون في سبيل الطاغوت. يلزم يروحوا الجزائر أربعة خمس ملايين، يلزم ثلاث ايام اربع ايام ليل ونهار، والجوامع مفتوحين، القهاوي مفتوحين، يلزم يدخلوا كيما تشاوشيسكو، يلزم يلزموا عليهم، فهم ما يروحوش. هذوك البوليس اللي راهم يضربوا في الشعب، ايش ما يسالوش هو، لو كان يتبدل البوفار، لو كان يتبدل الاخر، تاخر لهم كل حركه تاع 60 دو. هذو في الصفرتا هذو بن بلال يدخلوهم، بن بلال يدخلوهم، كان فرحة اسمه فرحة عباس وبالخدا. حبسوا قالوا له 7 سنين بركات، بن بلال يدخل الحركة هذو. بن بلال يدخل هذه الحركة هذو، قبل بدو يقول لعبوا لعبة، جنرال نزار كان جنرال نزار كان أسكيرا في الألمان، بعثوا دو جول كوم كوا ديزارتور، كوم كوا ديزارتور لا تونيزي دونيسي، ومن بعد قالوا يلزمك 30 سنة دير هذا الكرونفيس مال بوفوار، وني في 29 فان بوفوار إلا يتي رونفيرسي. فهمت البركة؟ أوكي اسمع اسمعني. نعم بارك الله فيك سيدي يعطيك الصحة. معنا حاج مسعود من قسمطينة، أهلا بك يا الحاج، هذه غيبة. سي جمال واش راك مون فرير؟ والله لاباس، تحيرنا عليك وسقسينا عليك و والله انت فاتيكي بيا بالحاجه. واش راهي الحاجه اخي؟ لاباس الصحه لاباس والله طري طري بيان كان جالي فو دير ولا سا توجور ان بدي زير ان اونور دو بارلي افيك فو. والله تو لونور اي بوغ نو، بارك الله فيك، تحيرنا عليك، راك تسمى طمننا طمننا عليك اليوم. مرحبا سي مرحبا سيدي. الله يجازيك الله يجازيك. كان جالي فو دير والله سكو جي روماركي ابارامون جو كرو qu'on est gouverné par la France, hein, ce ministre-là qui vient nous parler de la Constitution, là, et qu'on a voté, j'ai rien compris, moi. Allah, كل ما فهمنا فيها والو. الله رانا حيرين. انا جامي في ça. On a jamais vu un tel culot, une telle audace. Il y a un deuxième point, apparemment, c'est les projets ces jours-ci en Kabylie, vraiment, hein, les projets, le gaz, le sommet, le mal, l'autoroute, بجاية تيزي وزو. سكو جي فولي دير سي غوفرنور لا والله تلبسوا القنادر تاع النانا علجية، أم معطوب الله يرحمه، وتحفظوا الغنى تاعو، والله ما قبلوك وفاتك وك، والله ديروا واش ديروا، غير لا كابيلي ولا ما طيح لكم في لوجو. هذا ما حاب نقول لخويا، جيسبر ثاني الشعب يفيق. ولا على حسابك الحاج، الحاج مسعود، علاه الحراك يعني بان باللي كلي حبس شويه، يا هل ترى على جال الفيروس، يا هل ترى هما اللي تلعبوا؟ سي جمال نعم سي جمال، الحراك سي تونيدي فكره في الراس، اون ترافيرسي دي سيتوياسيون ان بو صعاب، الكورونا با دو ميدسان با دوبيتو، ما كان والو، سي سا كي ان بو بلوكي الواحد، مي بربي ان شاء الله الحراك سي تونيدي خلاص، اي في الدماغ تاع الشعب سيتوني دي خلاص الحراك. بارك الله فيك بارك الله فيك الحاج، وساعة ساعة طلع علينا كيما اليوم، سلمنا على الحاجة. يعيشك مون فرير، فورتي يعيشك، ربي يعاونكم، يبارك فيك، ربي يعاونكم، يعيشك. معنا فريد من اسبانيا، فريد من اسبانيا. السلام عليكم. عليكم السلام سي فريد، تفضل. كيف راكم لاباس؟ والله لاباس خويا، يبارك فيك. الحمد لله. السلام عليكم. وعليكم السلام. تفضل تفضل سي فريد. من اسبانيا برشلونه. ما تسمعش التلفزيون اختك شي، وكاين روتور لازمك تبعد من التلفزيون. المهم انا شويه كما نقولوا شويه معارض في لي زيدي تاعكم، تفهمني؟ نعم. على كل حال هذا يبدا الحراك بدا بطريقه. اتكلم سي فريد من فضلك، ما تحبش تاكشي
الوقت تاعك ويمشي. اسمح لي ياك نسمعوا فيك نسمعوا فيك. ايوا قلت لك راني بدا الحين راك بدات طريقه الحمد لله سلميه و يا بيان بروجي يا بيان بروجي وي مي من الاول كنا نسمعوا الشعب جي الشعب خاوه خاوه دوكا مدنيه ماشي عسكريه كو لونسيان العصابه الاولى اللي كانت هما مدنيين ماشي عسكريين سيدي رابروف قايد صالح هو اللي خرج العصابه لا لا رايك تقول رايك و رايي انا نهضر كما خير معليش تقول رايك والناس يقولوا رايهم ونشوفوا كل واحد حر يتكلم تفضل كي يقولوا مدنيه ماشي عسكريه علاش دوك واش بعد علاش العسكر العسكر تاع سيدي زانديا سي با دي زالجيريا مشا ثاني كاينه حاجه واحده اخرى باش نديروا انا حاجه اللي ما عجبتنيش باش ندير حراك في بلد مستعمر انكسبتابل شكرا بارك الله فيك معنا حموش من تيزي وزو مرحبا بك سي حموش حموش من تيزي وزو نعم وي اهلا بك السلام عليكم عزوف لك مرحبا السلام ورحمه الله دونك j'aimerais bien intervenir sur les deux points oui déjà si on parle de la visite de Le Drian est-ce que ça nous concerne réellement C'est Le Drian est venu là. C'est pas pour chercher la technologie algérienne, on n'en a pas. Donc, alors, vous m'entendez? On vous entend, on vous entend. Tfadal. Donc là, si les Français viennent en Algérie, c'est bien pour leurs intérêts. Ça, c'est tout le monde qui le sait. Nous, notre objectif, c'est de se débarrasser de cette mafia. Oui. En ce moment, c'est vrai que le mouvement, on n'arrive pas à réunir quand même un nombre assez important comme on a l'habitude de faire par le passé, quand le mouvement était au top. Oui. Donc maintenant, on doit se donner un rendez-vous pour, moi je donnerai mon avis, pour vendredi prochain par exemple, à 2h30, tout le monde doit sortir de chez lui. Dans chaque wilaya, c'est-à-dire, moi, les Algériens n'ont pas besoin que je me déplace sur Alger pour sortir. Et nous, on n'a pas besoin des gens qui sont à Borjbo-Barlari, Steff, pour venir à Tizi Ouzou, ou moi, je me déplace vers une autre wilaya pour que, bon, chaque wilaya, si on prend l'exemple d'Alger, ils sont à plus de 7 millions d'habitants. Ils peuvent sortir, si on se donne, par exemple, une heure, par exemple, à 3 heures, ou à 2 heures et demie, et c'est tout le monde qui va sortir de chez lui. Là, ils ne pourront jamais rien faire contre nous. Merci. Barakallahu fik, Si Hammouch, Mtizi Ouzou. Mana Abdelkarim, de Burj El Kifan. Abdelkarim. Oui. Alain Bek, c'est Abdelkarim. Tfadal. Alaykoum salam, Ahmadullah. Jamal, Labas. Labas, Khouya, Ibarak Fik, Alhamdoulilah. C'est un plaisir de vous avoir au téléphone. Tout le plaisir est pour moi. Merci beaucoup. Merci. Si Jamal. Alain. Qu'est-ce que je voulais vous dire? Voilà. Je pense qu'avec ce système, ils font semblant ou ils ignorent que ce pays est habité. Ouais. Ce système fait semblant ou ils pensent que ce pays n'est pas habité. Oui. C'est leur propriété. Voilà. C'est leur propriété privée. Ils décident, ils font ce qu'ils veulent. Voilà. Voilà. Oui, je trouve même la déclaration du ministre français des Affaires étrangères. Mais ils ont l'habitude. Ils sont chez eux, quand même. Ils décident, et c'est normal, et ils écrivent. Comment ils ne demandent que ça, la légitimité. Ils sont en train de chercher la légitimité à tout prix. Anthony, alors, moi, ce que j'ai à vous dire, que je suggère une grève de 3 jours, le 31 octobre, le 1er et le 2 novembre. Oui. Allô? On vous entend, on vous écoute. On vous écoute. Parce qu'avec ces gens-là, il y a un autre sahbi, Allah yirhamou mat, où est-ce qu'il dit? Qu'il y a des gens qui ont fait le slapan, le chouapan ou le kbapan. Ha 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 ha.
مليح والله ما هو غلط، ما هو غلط. بارك الله فيك، يعطيك الصحة سي عبد الكريم. نسمعوا مسيو لو دريان، نسمعوه واش يقول ترى. ها يا سي لو دريان تفضل. سي مون ترويزيام ديبلاسمون ان الجيري سيت اني. J'ai été reçu par le président Tebboune. Je suis venu à Alger tout d'abord pour marquer la solidité des liens d'amitié entre nos deux pays. Pour la France, l'Algérie est un partenaire de premier plan, d'abord en raison des liens humains multiples qui nous unissent par-delà la Méditerranée, ensuite parce que notre relation est riche et multiple. Échanges humains, éducatifs, scientifiques, coopération économique, enjeux sécuritaires et questions régionales. L'Algérie est à la veille d'une étape importante qui va amener le peuple algérien à se prononcer le 1er novembre sur un projet de révision de sa constitution. Le président Tebboune a affiché ses ambitions de réforme des institutions pour renforcer la gouvernance, l'équilibre des pouvoirs et les libertés. Il appartient aux Algériens et à eux seuls de traduire les aspirations qui se sont exprimées avec civisme et dignité en une vision politique avec des institutions aptes à la concrétiser. La France souhaite succès et prospérité à ce pays ami dans le plein respect de sa souveraineté. Sans commentaire, je vous laisse commenter, mes chers amis. معنا عزدين من باريس. مرحبا بك سي عزدين. Salam alaikum, Azul Flaoun. Wa alaikum salam, Azul Flak. En fait, je voulais dire juste une chose. D'abord, le Hirak, il ne doit pas s'arrêter. Sinon, on est mort. Ah oui, je suis d'accord avec vous. Ah non, mais complètement. Après, pour l'intervention de Le Drian à Alger, en fait, ce n'est pas nouveau. C'est toujours la France qui a gouverné. Avant, c'était par derrière. Maintenant, à une année, clairement. Et là, son voyage, c'était juste pour rassurer le gouvernement qui sont derrière eux. La France ne dira rien du tout. Hein? C'est une pression supplémentaire, en fait. Par contre, pour moi, j'ai un message pour les ressortissants algériens en France. Oui. Ça fait plus d'un an, presque deux ans maintenant, que le Hirak, l'inédit, hein, à l'échelle internationale, l'inédit. Aucune chaîne française n'a jamais parlé. Ils parlent des manifestations, je ne sais pas, Ouagadougou, ils parlent en Mexique, en Niger, mais jamais l'Algérie. Donc, à tous les Algériens, ressortissants algériens en France, qu'on arrête de payer la redevance télé. Hein? Oui. Tout Algérien, il paye sa redevance télé en France, comme tout le monde, quoi. Mais là, on doit arrêter, ça sera quelque chose de collectif. Peut-être c'est un moyen de nous faire entendre aussi. Hein? Parce que si cette affaire, peut-être, ça peut y aller jusqu'à la justice, et là, ça se discutera sur leur chaîne télé. Il y a des Algériens qui refusent de payer par rapport à ça et ça. Peut-être c'est quelque chose, à notre petit niveau, c'est tout ce qu'on peut faire, hein. À part le dimanche à Place de la République, mais maintenant, avec le corona, peut-être c'est un moyen pour eux de nous dégager de là, quoi. Merci, Aziz. Maintenant, Hamid, du Canada. Marhaba bik, si Hamid. Monsieur Benjenouf. Ahlan bik, si Hamid. Ça va bien. Benjenouf, je t'appelle parce que j'entends toujours la question, est-ce que le Hirak, pourquoi en fait le Hirak a fléchi? Moi, je suis d'accord avec toi, effectivement, le Hirak a fléchi. Parce qu'en fait, si on retourne en arrière, c'est que le Hirak était un bloc. C'était un bloc homogène qui est parti sans attente personnelle, sans intérêt personnel, est allé pour le bien-être de tout le monde, sans réfléchir et sans dessus ou dessous. Mais en fait, la réalité, c'est que à l'intérieur de tout ça, il aurait fallu étudier la chose d'une façon plus détaillée, dans le sens où il fallait comme voir les préalables, sur quoi on doit s'entendre, sur quoi on est différent. Et la chose la plus importante qui revient toujours, et je la regarde toujours sur la chaîne de l'Horace, c'est que ça revient toujours les berbéristes de leur côté, les islamistes de l'autre côté, Saïd Saadi d'une part, Ali Blahaj de l'autre part. Et ça fait que ça revient toujours à ça. Ça fait qu'il faut, se dire une chose, que l'Algérie ne peut pas être islamiste, enfin, ça veut dire ne peut pas être
berbérité sans l'islam. Il n'y a pas d'islamiste sans berbère. Il faut dire les choses telles qu'elles sont. Il faut des gens avouer, avoir le courage de le dire en plein. Ah, merci. Nous avons perdu Hamid du Canada. Maana Hafiz min Bjaya. مرحبا بك سي حفيظ. Bonsoir. Bonsoir, Ahlan bik, marhaba. Moi, je suis de Béjaïa, la commune de Tizim Erber. C'est une commune R&D. Malheureusement. Elle est passée par le choix. Eh oui. On connaît la musique. On est à 52 communes flavillaises de Béjaïa, uniquement la commune de Tizim Erber qui est passée par. Voilà, il faut payer le chaque coup qu'il vote pour toi pour qu'il passe. Voilà. Oui. Et après, par la suite avec le Hirak, les gens ont changé de veste, donc le système dégage. Hein? Oui. Alors, les gens qui changent de veste, c'est des opportunistes. Des opportunistes, et maintenant, à l'approche des élections du 1er novembre, encore ils changent de veste, c'est des gens qui sont prêts à partir pour être surveillants des boîtes. Mais malheureusement, c'est-à-dire, plutôt heureusement, il y a des gens qui travaillent, on est là, le combat continue, on est toujours du Hirak, et le système dégage, et on doit renouveler, refaire des trucs, parce que l'Algérie, elle va être debout par les hommes, pas avec des opportunistes. مرسي بارك الله فيك. معنا محمد من قسنطينة. مرحبا بك سي محمد. الو، اهلا بك سي محمد. مرحبا، اهلا بك. واش راك خويا؟ لاباس خويا، بارك فيك. الحمد لله، ربي قوي الاحرار ان شاء الله يا رب. امين يا رب. شوف، حاب نمد انا كمواطن جزائري عادي، حاب نمد رايي في الشعب الحراكي، الناس اللي راهي تمثل الحراك نبردوا بكل عليه. الضغط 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 الضغط، والناس كلها خايفه من روحها، من نفوسها بعد. كيف يعني؟ عاد الناس يشكوا في بعضها من بعض، ولا الناس كرهوا، ولا كيفاه؟ انا يعني الشاب موش متضامن 100%. انا نعطيك رايي، الشاب راه متضامن على الاقل 40% 60% اورشون. يبقى أنا واش نوجه رسالة للشعب؟ أنا ما نهضر حتى مع واحد، لا مع الدولة لا مع والو، نهضر مع الشعب، بيسك الشعب هو اللي راح يفطن روحه، هو اللي راح يسترد هاد البلاد. نعم. هو اللي راح يمد القوة للروحه باه يقدر يسيطر على هاد البلاد، هو اللي يمد لها النشأة تاعها ويعطيها قدام العالم. وي نعم. يبقى درك الشعب هو اللي صح نفسه، الدولة هذه ما كان والو، زوج عبادة يتكلوا نورمال. انا واش نقول للشعب الجزائري؟ يا تعيش دليل، يا تروح للبحر توقف بكل وتقول انا بكل نحرقوا بكل. من الصحراء واش بد حتى لازم تل كيما يقولوها بكل يطلع ليكوت مع البحر بكل نعوموا بكل، يا متنا يا قعدنا. خليوها لنا خويا محمد، يعني بلادنا نسمحوا فيها ونروحوا للغربة ونروحوا نرميوا روحنا في الخطر. ماناش سامحين فيها، هذه خطة للشعب. كون يديرها يطلع بكل البحر وبكل كيما راه. أم آلاف رام عمرها ما طلعت، عمرها ما طلعت الحرقة كيما درك. الشباب الكل حبوا يحرقوا، راهي حالة كبيرة. الناس اللي يموتوا في البحر ربي يعلم بهم. يا حنا وجيراننا وماتوا. بصح لو دريون ما جبدش عليها. لو دريون جاي داخل في شؤون تاعنا، يهدرنا على 1 نوفمبر، بصح ما هدرش على الحراقه اللي قاعدين يموتوا يهربوا من هالبلاد. ما يهدرش جامي يهدر على الشعب هو. وحنا على هذه قلت لك انا ما نهدروش على الدوله، نهدروا مع بعضنا ونفهموا بعضنا. بارك الله فيك خويا محمد. نشوفوا بعض الصور تاع بني ورتيلان، اث ورتيلان اليوم خرجوا بقوه، نشوفوهم. الدولة المدنية ماشي عسكرية.
un vendredi 87. Il doit faire un vendredi 87. ونشوفوا الجواب تاع ناس برواقيه اليوم لفلان يقولوا لهم احنا تمنعوا علينا الجوامع المساجد وانتم تلتقيوا نورمال. اسمعوا وشوفوا. جوامع فيهم الكورونا، جوامع فيهم الكورونا والتجمعات تاعكم ما فيهمش يا المنافقين، لعنة الله عليكم. لا حيدك كاين، لا حيدك، لا حيدك. اش سكرتو، سكرتو بيوت ربي، سكرتو الجوامع باش يتجمعوا توما. اودي كاش هذا الاجتماع هذا كان يرأسه بعجي سكرتير جينيرال تاع لو فلان. معنا عبد الحميد من فرنسا، مرحبا بك سي عبد الحميد. صحيح جمال، السلام عليكم. وعليكم السلام خويا، مرحبا. خويا شوف، احنا هنا في فرنسا الحمد لله، راني نرد على واحد كان يهضر على صحاب فرنسا. شوف صحاب فرنسا راهم قايمين بالواجب من نهار الاول هادي عام حتى اليوم، وكل ديمونس ان شاء الله نمشيو لا ريبوبليك وندافعوا على الجزائر، لخاطر احنا جزائريين وطنيين، ندافعوا عليها في الخارج وفي الداخل. هذاك اللي قال لك علاش راهم يديروا، خاطر ضرتهم من كي راحنا نجيو شاك ديمونش، ومازال نردوا حنا على لو بريو، ردوا عليه لو ديمونش، لو ديمونش ان شاء الله ردوا عليه في لا ريبوبليك. ما يدخلوناش في حياتنا حنا فرنسا. وانت اللي كنت تقول فرنسا، فرنسا قالت لك روح فوطي، عندك تتبعها وتمشي تفوطي، عندك تتبعها، خاطر اللي يتبع فرنسا راه تقول لك روح تفوطي، حنا ما نتبعوهاش، حنا ما نفوطيوش. ثانيا انا نهضر على الشرطه، الشرطه وصلت بها الدناءه، واحد يصلي يرفدوه من الصلاة. يا عباد الله فيقوا، فيقوا يا الشرطة، فيقوا يا خوتنا، انتم خوتنا، راكو تضروا في الإسلام، ما راكوش تضرونا فينا احنا. هذا أخي واش نقول لك أنا، إن شاء الله يا ربي الحراك يكمل، والحراك خص الناس، الناس المسؤولين كما بوشاشي، كما الناس اللي راهم قايمين بالدور تاعهم، ان شاء الله هما اللي يحفزوا الحراك. الحراك خصه تحفيز، خصه حاجه تنوضه توجور هكا، خصه حاجه الشعب، خصه حاجه تنوض له الثوره. يفو لا شيرشي، يفو لا شيرشي. وهادو راهم خايفين، صاير قبضتهم، وهذا الوقت وقت عسير، هذا هو الوقت تاع الصح. بارك الله فيك سي عبد الحميد، بارك الله فيك. معنا مبروك من فرنسا، مرحبا بك سي مبروك. اهلا سي مبروك، مرحبا. السلام عليكم تاع خويا جمال. وعليكم السلام خويا مبروك، مرحبا بك. واش نقول لك، ديجا ليماج اللي فوتها على بني ورتيران، انا من بني ورتيران، راني هنا في فرنسا بصح. واش نقول لهم، نقول لهم اعطيكم الصحه، اللي ما حبسوش كي لو سول كي لا ما حبسوش ولا في الجزائر، توجور نقول لهم ربي معاكم وانا معاكم توجور. مين حنا هنا في فرنسا ما نحبسوش، والله ما انا حابسين. وزيد ثاني، شوف رياحي مالك في بني ورتيران اليوم، فوالا سي ان سامبول في الى دي فوقاب اشكون اللي كابين ديفيزي لالجيري. C'est ça qu'il a dit, lui. Ah oui. Ça, voilà, il a dit ça à Bni Wurtiren aujourd'hui. Wassel, wassel. Inch'Allah, Inch'Allah, Khoya Jamal, Inch'Allah. Inch'Allah, le chab ta'ana. Voilà, il t'harrik, mais il y a ça dedans. On a arabes dans le blad, qu'on a. Qu'on a le blad.
ماشي بنادي كرهنا، كرهنا كرهنا السيستم تاعهم، ما نقدروش نريحو فيه. فوالا ان شاء الله غالب ربي، ربي ان شاء الله يكون معنا، ربي يكون مع الحق وحنا رانا مع الحق، وربي يكون معنا ان شاء الله ويكون مع الاحرار. شكرا سي مبروك، يعطيك الصحه. وفي الحقيقه لازم احنا ما ننساوش الشعب هذا الجميل الباهي الطيب السجاع الحر لاكثر من عام، اكثر من عام، مرتين في الاسبوع على الاقل، تحت النو في رمضان، تحت السخانه، نساء رجال ولاد، شعب كامل برا. ولكن ما ننساوش باللي لازم نعاونوا بعضنا، ما نخليوش غير البعض يخرجوا، لازم كل المناطق تتحزم، وهذا مستقبل اولادنا ومستقبلنا احنا وكرامتنا وحقنا وحريتنا. وما ناش نطلبوا في المحال، الشعب الجزائري موش يطلب في المحال، الشعب الجزائري يطلب دولة قانون، ويقول لك مدنية ماشي عسكرية كما قال المتفرج اللي هضر معنا قبيل. العسكر ما عندهمش الحق يحكموا في البلاد، العسكر تحت خدمة الشعب، يخدموا الشعب وتحت المسؤولية تاع الممثلين تاعو كما في بلدان ديمقراطية كامل. ما يجيش الرئيس هو اللي، الجنرال هو اللي يعين الرئيس، حتى إذا ما يفوتيش الشعب يقول له ها فوتيت. يا ولدي ني ما فوتيتش، هاي لا بروف. لا لا فوتيت وانت اللي خيرته، مانيش انا. احنا ماناش حابينك، حابين الشعب ينتخب حقيقة الرئيس تاعو، وينتخب المير تاعو، وينتخب النايب تاعو، وقانون العدالة تحكم بالحق، ما كانش التليفون، والرشوة ما كانش، هذا ما كان، هذا هو الشيء نطلبوه، مش عيب ومش حرام. من عمر من تيزي وزو، مرحبا بك سي عمر. سيدي عمر وي راهي نسمعك. اهلا بك سي عمر، تفضل سي عمر. الله يسلمك. راه حمود اخويا حبيت نعلق، عيط لك من اسبان، ضرب من برشلون. وي قال لك احنا عسكريه ماشي ماشي مدنيه. مدنيه قال لك حنا الاول نعيط له بلي الجيش خاوة خاوة سي اون دي با الكونتراج كابريزون ما جيش هو هو شاب هو هو، ولكن نعيطوا على لي ريسبونسابل تاع الجيش. وي نسمعوا فيك، تفضل. ابروبو ابروبو تاع الحراك. وي الحراك واش حبسنا دروك؟ حبسنا بريميرمون كاين كورونا، وكاين واسمو لا سيكيورتي بزاف في العاصمه، ما نقدرش تحركوا خلاص، ما نقدرش تحركوا. نعم صح، لاحظناه شي، لاحظناه حقا. ايه ابروبو ابروبو دي زيليكسيون تاع بريمير نوفمبر، هذاك واش الحل تاعهم؟ الحل لازم الشعب ما يخرجش بريمير نوفمبر. البلاد البلاد نفرغوها باش ما عندهمش يفيلميو، ما ينجموش يكذبوا يقولوا لا الشعب فوطا. فوالا فوالا انا موافق معك. سي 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 لا شونسيسيون باسكو سي اللي بقات باش الشعب ما يخرجش. سينون كون نروحوا نخرجوا نفوتي ولا ولا مالغي فوتي لا هما ما يديروا شغلهم من بعد. بارك الله فيك سي عمر. معنا فريد من تيزي غنيف، مرحبا بك سي فريد. السلام عليكم. وعليكم السلام. انا بغيت نرد برك هذاك اللي عايد دق لك لي جارجيران في فرنسا علاش يخرجوا مانيفيستيو. وي انا نقولوا لي جارجيران اللي خرجوا فرنسا مانيفيستيو جوست بور لا ليبرتي، بور لي دروا دو لوم، الحريه باش تقم البلاد. ما سرقوش دراهم الجزائري يجيو يجيبوهم فرنسا، ولا شرا عندهم لي زوتيل شراو لي، باسكو لا فرونس لا بلاس لا بلاس تورنونت دي جينيرو ارجيريان برونشمون دارجون. وي هنا في فرنسا عندهم كاع لي زوتيل، عندهم كلش، علاش ما يهضروش على هادو؟ علاش يهربوا دراهم هنا؟ هادو الصباع الزرق، هادو الدباب هذا، وزول دريون كيما جا الجزائر. سي با بغى الشعب الجزائر باش يدير له الخير، يدير الشعب تاعهم باك الخير. انا جيت لي دو لا ريونيون، كنت عايش تما، سي دي فرونسي هم ساكنين تحت لاطول، يفيف دور لا ميزير، يروح يشوف باك الشعب ديالو او في لا ريونيون.
هما يعيشوا في لا ميزير باسكو الى فيني اون الجيري بور بروتيجي سي زانتيري لي زانتيري دو لا فرانس لي زانتيري دو لا دي فوايو دي جينيرال الجيريا كي زون برونشي دو لارجون ايسي اون فرانس فوالا. بارك الله فيك ميرسي فريد. معنا ابراهيم من ايرلندا، مرحبا بك سي ابراهيم. سي جمال اهلا مرحبا. والله حبيت نقترح لك حاجه بسيطه للشعب الجزائري. تفضل. نهار لا زاي تاع 1 نوفمبر يخرجوا بلي درابو في التواقي ويديروا ان بوند، ويديروا ان بوند كحله قدام الدرابو تبين لهم باللي رانا رافضين كل شيء، ومام الجاليه الجزائريه اللي في فرنسا نهار 1 نوفمبر يخرجوا بين بوند كحله ولا درابو صغير يعلقوها في الليل في الطاقه. وزيد نقول حاجه اخرى باللي اي واحد يدير ورقه في الصندوق تاع الاقتراع تاع لا كونستيتيسيون يعتبر شاهد زور. صحة جمال والسلام عليكم والحراك مازال باقي وتحية الجزائر. بارك الله فيك، تحية الجزائر. معنا نور الدين من الجزائر، مرحبا بك سي نور الدين. السلام عليكم سي جمال الدين. وعليكم السلام خويا نور الدين، مرحبا سيدي. جمعة مبروكة وعودة مبروكة إن شاء الله. آمين يبارك فيك سيدي. والله غير عندي الحق هذا اللي كان قبل لك، قبل اللي قال لك شاهد زور، صح شاهد زور هذه شاهد زور ما تكذبش عليك. لي فوتي بوي ولي فوتي بنو، هذه رانا نخطو، نكذب هذا وين نخرفوا بهذه المسرحية هذه. أما فيما أعطيك شوف حاجة هذه مذوقة. قبل مور العيد الكبير دانيير مون كنت تليفون هذاك بون معين تليفون لغوفرنور جينيرال تاع لا بونك ناسيونال قال له طبع دراهم، فهمت؟ هذه كارت هذه مازال ما صرات، وهذا عم بالو هذه يقولوا لا بريزيدونس هذه غير الاوامر. انا نشوف كارت باللي باش تطبع دراهم راح دير لنا الانفلاسيون تاع الدينار، هذا يقول لي تراما. ودوكا كيقول لك هذه كاين النقص تاع الحقيقي تاع نقولوا تاع العمله، ما كانش باش يخلصوا الشرطه، ما كانش باش يخلصوا البنك. ويقول لك نقول لك واحد الكلمه، يقول لك اي بي او كورون ليسي لو بوبل سوبيغ سون ديستان اي كي لاكي سون اوتو ديتيرميناسيون. هذا هو كل واحد السيوف خلوا الشعب هو اللي قرر. هذا ما كان. اما زيد نقول لك كاينه حاجه سي جمال الدين اسمع بيا نسمع بيك. الو نسمعوا فيك نسمعوا فيك. كاينه حاجه ثانيه يقول لك هذه الخلوطه كاع من هذاك نقولوا الدوكيمون تاع ام 6 واش قالوا لاجيري سي ان بي كي ا دي لي بوك ان بي كي ا دي بوك فيغويي. هذه البلاد راهي البلاد راه في حد رانا في حد. شوف التواجد تاع الشرطه في الطريق وين رايحين فيها. دوك انت الشعب هذا حيخرج راه عنده مطالب سياسيه، خرج له المسؤولين، خرج له وزاره، خرج له. انت تجي تبعث لي انت يا جاي شرطي على سي نور الدين سامحني اذا قطعت الكلام. وحقيقه هذا النظام هذا ما يهموش تقول نعم ولا تقول لا، باش تعرف خويا المواطن اختي المواطنه باللي هذا النظام اللي يهمه انه يروح الغاشي اللي بيرود فوت. علاه؟ لماذا؟ باسكو هما الريزولتا داروه ديجا، اما على بالهم باللي اغلبيه الشعب ما يفوتيش، ما نجموش يديروا كيما في 12 ديسمبر، ما نجموش يقول لك فوتوا 10%، يقول لك فوتوا 40% 50، وما نجمش يقول لك فوتوا لا، لوي واجد ديجا ساي لي بخي. بصح واش هو الشيء اللي يهمه؟ ينوض الحيحايه باش الناس يروحوا لي بيرود فوت ولي تيليفزيون تاعهم يفيلميو بور ليجيتيمي تبون، باش يقولوا كنتوا تقولوا ما فوتاوش على تبون، ها فوتاو، لا بروف باللي الحراك ما بقالوش حق للوجود، صاي الحراك كان يطالب باش يروح بوتفليقه هو راح بوتفليقه، يطالب باش تروح العصابه هي راحت العصابه، درك كي دار له تبون الدستور راح فوتا صافي راهو أيد تبون. هذا ما كان، سي تو. دونك كو فو فوتيي كو فو فوتيي با كو وي نو. Ce qui importe, c'est qu'il y ait du monde dans les bureaux de vote pour faire croire que les Algériens, malgré le hirak qui a été à la jeune mort, ils disent à eux, « Ah, on a dit, le hirak l'asile, il a été à la jeune mort, le moubarak qui a voté à la chambre algérienne, من اللي دخلنا حينا بوتفليقة ودخلنا العصابة للحبس، الشعب رضى علينا لا بروف هاو يفوتي. أما لو فغي ريزولتا دو فغي فوت، خرجين لكم على الأقل 40 ل 50% هذه،
والثانيه مخرجين واش حابين. التعويه هذه ما فيها حتى شك. وهذا مكان ومعنا شكون معنا؟ شكون معنا سي حسين؟ سعيد من المانيا، مرحبا بك سي سعيد. السلام عليكم اخ جمال. وعليكم السلام خويا سعيد، مرحبا سيدي. لا سي ان بليزير دو فو بارلي. ميرسي بوكو. ميرسي. جو تي اون رمارك بور لي جون كي فيف à l'étranger, c'est-à-dire qu'ils savourent dans des pays démocratiques, ils savourent, ils profitent de leur liberté, de leur loi douce, de leur loi clémente, mais ils tolèrent et ils soutiennent la dictature militaire en Algérie. C'est ça que je ne comprends pas. Et bien là, parce qu'ils trouvent leurs intérêts. Leurs intérêts. Mais c'est hypocrite. C'est les alliés comment naturels du régime. Oui. Et en plus, si on revient à nos militaires, mais la vie militaire, si on offre pour une vie militaire, c'est quoi le travail des militaires, c'est la caserne, comme le travail d'un professeur d'université, le travail d'un mécanicien, c'est le garage, mais le travail des militaires, c'est la caserne. Pourquoi ils engagent, donc, ils engagent pour une vie militaire, mais ils profitent, ils veulent entrer dans la vie des civils. Pour quelle raison? Pourquoi avoir des centaines de généraux, des centaines d'officiers de battre chaque jour, de battre, quand on a des pays frontaliers comme le Niger et le Mali? De quoi on a peur? On a des centaines de camions, on a fait le service national, il y a des camions qui restent rouillés dans les casernes, là des communes transportent encore leurs ordures dans des tracteurs. Chaque commune algérienne, je visite, je parle chaque année en Algérie, chaque commune algérienne a minimum une vingtaine de 4x4 reliés marquants, Mercedes, Toyota, pour les gendarmeries, pour cette. Je ne suis pas contre la sécurité, mais ils font des achats, des commissions avec ces voitures du peuple. Il y a, comme j'avais dit, il y a minimum une trentaine ou la deux, mais tu ne trouves même pas une ambulance. Barakallahu fik, si Saïd. M'ana Abdelaziz en France. Marhaba bik, si Abdelaziz. Salam alaikum. Alaikum salam, rahmatullah. Si Jamal, wach ngoul lek? Tahia l'Algérie, ou tahia l'Ouraz, ou tahia l'Irak. Ana habit ngoul lek, bli nnas hadou ma ad dousour hadaya li rahm habin yjouzouh. Dousour hadaya deja. الدساتير الاخرين قاعد تكرم دحسوا عليهم وعفسوا عليهم ما خلاو فيهم والو. ودريو هذايا كانوا يسقسيوه اسكو هما راهم بدلوا الدستور تاعهم كيما بدلوا حنايا مع فرونس باولون مع ساركوزي مع الجماعه هذيك قاعد تيك. لا واش نقول لك وانا يا الحراك ان شاء الله ما يحبش شيء. بصح نقول لك حاجه راهي عندي هنايا الحراك هذايا ماشي الحراك الناس تاع الجزائر هذوما راهم مقسومين. كاين واحد 40% مساكن هذوك حراك تاع الصح يدخل للحبس ولا يموت ولا ما يحبش. بصح كاينين واحد الجماعه مساكن الله غالب عليهم راهم داخل الحرام يقول لك انا بزنس تاع الكونتينر الرشوه شي كذا هيك ونص الاخر المعرفه هيك قالوا راهم خايفين يقول لك انا يا خليني راني عايش وواحد اخر الله يسهل عليه وربي يجيب الخير ان شاء الله. وهذا ما كان واش نقول لك ودوله مدنيه ماشي عسكريه. وكاينه حاجه برك نزيد نقولها انا القبائل حبابي وصحابي ونحب القبائل بصح لو كان ينحوا لنا غير الدرافوات هذوك بام يديفيزيوناش خاطر كاين شي ناس مساكن ما يفهموش الله غالب عليهم. ديروا نعلم الجزائر ونخرجوا كاع وتحيا الجزائر. هيا صحة السلام عليكم. بارك الله فيك شكرا. نزيد نشوفوا لو دريون بصح بالترجمه بالعربية نسمعه. سي لو دريون. لتقوية الحكمة وإحداث التوازن بين السلطات والحريات. الجزائر على مشارف مرحلة ستمكن الشعب الجزائري من التعبير في الفاتح من نوفمبر على مشروع تعديل الدستور. الرئيس تبون أعرب عن طموحاته لإصلاح المؤسسات لتقوية الحكمة وإحداث التوازن. سامحونا مشكل تقني نعاودوا نرجعوا من الأول. ماذا بنا الخطر جسبان نسمعوا وش يقول السيد.
مازال كي توجد ما يقولوا لي جماعة لاريشي. شكون معنا؟ زين الدين من فرنسا، مرحبا بك سي زين الدين. أهلا، السلام عليكم جمال، واش راك حبيبي؟ والله لاباس خويا، بارك فيك الحمد لله. جمال والله جو بولي جيست كومونتي ان تخيك كي مديمونج سي سور لافوني تاع لودريون في البلاد. وي voilà donc هذا le triangle qui est venu voulait nous expliquer comment ça doit fonctionner une république ou là il voulait nous expliquer ce que c'est que les élections ou là il considère que l'Algérie c'est un département d'outre-mer ou là Tebboune c'est un préfet département d'outre-mer والله ما سيبا je ne sais pas en plus c'est le gouvernement ce qui est en train de chercher de toute façon chab gaala bala il y a les États-Unis qui sont venus la Chine l'Espagne l'Italie sont venus pour parachever une feuille de route qu'ils veulent leur appliquer parce qu'ils ont des intérêts communs. On sait bien, nous, on est en Europe, on sait que l'Europe, ils sont en train de vivre une crise économique par rapport au corona et par rapport à plein de choses, et spécialement la France. Ils ont trouvé le Jazeer, un sérum, et ils sont en train de l'égorger à vif. Ils ont trouvé la jugulaire, maintenant il reste la carotide. Moi, ce que je pense juste à dire aux Algériens, rublettes, que je comprends d'ailleurs le Hela, qu'il est sous pression, il y a des enlèvements, il y a des tortures, il y a tout ça. Donc je comprends parfaitement le fait qu'ils ne peuvent pas sortir. Mais j'en suis sûr et certain, à 90%, ils sont tous pour le Hirak. Donc moi, je pense qu'une possibilité, ils se mettent tous sur les balcons. Ils mettent des manifestations par le balcon, avec des haut-parleurs, des banderoles, et là, les flics ne vont pas venir les chercher. Et on fera ça pendant toutes les deux semaines qui arrivent, jusqu'au 1er novembre. Le 1er novembre, on coupe tout. Personne ne sort de chez... Ah, ودرنا زين الدين. عيسى منين؟ عيسى من فرنسا، مرحبا بك سي عيسى. مرحبا بك سي جمال. اهلا خويا، تفضل. فوالا، حبيت نقول انا بيرسونيلمون خدمت بلي جريف كي كومونس ابارتي دو جودي، جريف جينيرال كيما درنا كيما دارها داروها في الجزائر وقت الثورة. فهمتني؟ تو لي ريدو حاطين. تبدا بالجمعه السبت والبرمي نوفمبر كامل كما قالها قبيلات السيد هذاك درابو نوار افيك لو درابو الجيريان في لي بالكون سي لا سول فاصون دو ريبوندر ا سيت مافيا. وي كونتينيي سي عيسى. Ou concernant Le Drian, il s'est rappelé d'un cours de géographie qui se donnait pendant la période colonialiste, que l'Algérie est séparée par rapport à la France par la mer Méditerranée, comme Paris, elle est séparée par la Seine. Donc c'est exactement ce qu'il voulait dire. Donc il faut savoir que فرنسا راهي دائما تما وراهي تما من 62 وشي هو كان مخبي برك هذا ما كان ولازم الشعب ياخذ بعين الاعتبار هذا الشيء كامل باه نقدروا نتحرروا ونقدروا نرجعوا لبلادنا. بارك الله فيك سيدي. معنا رابح من المانيا، مرحبا بك سي رابح. الزلف لك العسلامة لك الزلف لك سي رابح، مرحبا. اتصلوا انا تسمح لي نتكلم يعني بكل ديمقراطية وعك عندكم لا ليبرتي دو لا بريس. جو يعني حبيت يعني جو دون لا ريبونس ا سي مسيو لا كو ان تران دو دير كو لو درابو امازيغ يعني ما لازمش عليهم باش يرفدوا الاعلام الامازيغ. شوف يا اخي، هذه البلاد هاديه جابوها الاحرار، يعني قتلوا لنا اما لي زونسيان كومباتون 1954 حتى 62 زاد كمل عليهم بومدين اللي قتل الاخر كريم بالقاسم اللي قتل بزاف السياسيين لي بوليتيسيان لي زيكريفان لي سون توز سي دي كابيل. Alors donc jusqu'à présent, nous avons 14 colonels. Nous avons beaucoup de colonels dans les régions de l'Algérie à l'époque. Alors donc ce monsieur, il faut le relire la tarikh. Yougurten, il a fait la guerre avec Rome, à Roma.
إذن في الفيلم داروا الفيلم عليه أولي بس الجيري دير عليه الفيلم تاع يوغورتن اللي دار لاكير مع روما العراش اللي ناضوا باش يديروا الحرب ألو قتلونا المئات الأمازيغيين في روما ولا لا نهار كي دخلوا للحبس في روما مات جيعان في السجن عندنا لي صور تاع ماسينيسا وعندنا لي صور فاطمه سومير وعندنا ديزي يعني لي صور لانغ يعني ألوفات تاع يعني القرون وهذا يجي البارح ويقول لك محسومه تفتش العلم تاع الامازيغ على بالك بلي هاد البلاد هادي قسموها صافي اكستون اوليو باش يقولوا قسموا القبائل قسموا البلاد هما اللي قسموها وبارك الله فيك سي رابح. معنا رشيد من نيس. رشيد من نيس من الجزائر. أحمد من الجزائر، مرحبا بك سي أحمد. أحمد من الجزائر، أنا نزيد نشوفو لودريون إن شاء الله درك نجمو نسمعو لودريون بالترجمة. وقد حظيت باستقبال رئيس الجمهورية السيد عبد المجيد تبون. قدمت للجزائر لإبراز قوة العلاقات المتينة التي تربط بلدينا. بالنسبة لفرنسا، الجزائر شريك من الدرجة الأولى بالنظر إلى العلاقات الإنسانية المتعددة التي تجمعنا في حوض البحر الأبيض المتوسط. وكذلك لأن علاقاتنا ثرية ومتنوعة، تعاوننا إنساني تربوي علمي واقتصادي، وكذلك بالنسبة للرهانات الأمنية والقضايا الجهوية. الجزائر على مشارف مرحلة هامة ستمكن الشعب الجزائري من التعبير في الفاتح من نوفمبر على مشروع تعديل الدستور. الرئيس تبون أعرب عن طموحاته لإصلاح المؤسسات لتقوية الحكمة وإحداث التوازن بين السلطات والحريات، وسيعود للجزائريين وحدهم لترجمة آمالهم التي عبروا عنها بطريقة حضارية وبكل اعتزاز وفق رؤية سياسية بمؤسسات قادرة على تجسيدها. فرنسا تتمنى النجاح لهذا البلد الصديق في ظل الاحترام الكامل لسيادته. أنا جد سعيد أيضا لأن فايزة تيزي وزو. السلام عليكم. وعليكم السلام، مرحبا بك فايزة. السلام عليكم، ما بك فايزة نعبر وخبا معك. مرحبا بيان سير مع أولا ستيفي. بون أنا حبيت برك نقول على هاد ولي يهضروا بزاف على الآخر قبايل وما قبايل، ولينا شغل العصا العصا كيبغوا يضربوا بينا يضربوا وهما يضربوا بيهم وحنا كيف كيف هكذاك والله عليها سي كونسا لازم واحد يقول الله تلفت لي والله تلفت لي واش حنهضر. المهم كي رانا نخرجوا على وليت نحشم دوكا هكذا يحب شغل نقص الحراك باسكو هكذا دوكا تحس واحد يقول غير اللي يقول دوكا تبون مليح غير واحد مون بيسمح نبود في ليغا. انا وحده شغل كي نشوف هكذا شغل نولي لو كان ندري نولي وما نخرجوش مون بيسمح نبود في ليغا. صافي دير كوا واحد صافي خرجتو على جالو لازم يخرج وهذا اللي راه يسرق اون بليس كذاب على بالك ابيك يكون عندك صاحب كذاب تخطيه هلا والله تخيزي دونك كذاب. وي تفضلي. تبهديله لازم يكمل الحراك سينو الا ما يكملوش غير يروح يدمونضي وسمح نبوت فليقه وجماعه الاولانيه وخلاص يكملوا معاهم. وهادو اليوم يهضروا امازيغ وما امازيغ حنايا ديما ما عندناش بروبلم مع العرب رانا عايشين عندنا صحاباتي وحده تصلي وحده ما تصليش وحده حجابيه وحده ماشي حجابيه حنا في دار وحده واحد يصلي وحده ما يصليش واحد داير الحجاب وحده ما دايرش ولا هاد العقده بغاو يديروا لنا. بارك الله فيك فايزة يعطيك الصحه ونتمنوا يكثروا الناس بحالك كيما هكا لي في العود يفرقونا وكل واحد يجبد روحه في الجهه نتاعو نوليو كل خوا وكل ما بعضنا البعض
عندنا عدو واحد اللي هو هذا النظام هذا اللي راح يقتل الجزائر، مش يعني استعمرنا ولا هجرنا، راح يقتل الجزائر خوتي صدقوني، هيقتلها تكمل هك لا بعيد الشر قدرت تصير حاجه اللي ننساوها هذه البلاد هذه. دونك سي با المومون دو لا ديفيزيون دو لا ديسكورد، هذا اسلامي هذا لايك هذا قبيلي هذا مش قبيلي هذا. انا نظن باللي يفو اتر او دسو دو سا اي تري تري unis et tous à regarder dans la même direction, celle de la liberté, celle du droit, celle du développement, celle du mieux-être, celle du savoir-vivre ensemble, celle de la fraternité. Maana Mohand Mishraga, marhaba bik si Mohand. Bonsoir monsieur Benchnouf. Bonsoir si Mohand, hadi ghayba si Mohand. Salam alaykoum jami'an. Monsieur Benchnouf, la date du 1er novembre, c'est une date sacrée pour les Algériens. Oui. Elle a été à l'origine d'1,5 million de martyrs pour l'indépendance et la liberté. Ce pouvoir, depuis 1962, a souillé tous les symboles de cette révolution. Et la dernière souillure, ce sera le 1er novembre. Le 1er novembre, il nous a truqué une constitution qui va remettre l'Algérie dans les rouages de la France coloniale. Et l'Algérie va devenir un sous-traitant de la France dans le Sahel. Les Algériens vont devenir, après avoir été une nation qui a soutenu les indépendances des autres pays, nous allons devenir des sous-traitants de recolonisation des pays d'Afrique. Et ça, c'est très grave. Et si les Algériens ne font rien ce 1er novembre, ça veut dire que nous aurons trahi les martyrs, ça veut dire que nous aurons trahi la révolution, et je dirais encore plus grave, si toutes les autres régions laissent la Kabylie toute seule, si la Kabylie continue à lutter toute seule, qu'ils ne viendront pas nous dire que c'est des séparatistes, qu'ils ne viendront pas nous dire, parce que si ça continue comme ça, si les Algériens ne se lèvent pas dans les 48 wilayas, il n'y aura que la Kabylie. Cela veut dire que les Algériens s'en foutent et que seule la Kabylie. Donc à ce moment-là, Farahat, le temps lui donnera raison et toute la Kabylie va basculer. Merci Mohand, merci. Je vous ai laissé continuer votre pensée bien avant que votre temps soit fini, parce que ce sont des sujets très délicats. Et il arrive que lorsque l'intervenant dépasse le temps sans avoir exprimé son idée, lorsque c'est aussi délicat et aussi polémique que cela, donc nkhallew sayidi kemmel ou la sayida باش ما نغلطوش بعضنا البعض وما يتهموناش باللي الواحد اللي يقول حاجه اللي هك ولا هك نقطعوه. معنا محمد من الجزائر. محمد هلو. لا من بجايه. مرحبا بك سي محمد. مرحبا مساء الخير سي بن شنو. مساء الخير سي محمد. عزوف لك. عزوف لك. صباح. والله لاباس خويا محمد لاباس. الحمد لله. انا حبيت نقول حاجه واحده برك، اخوتي حبيت نقول الحقيقه برك. ايه تفضل. الحراك اليوم راهو في مفترق الطرق. اللي هي لاكروز يدي شمع. وي. لازم وراه ضرب الشعب قال كلمته، الشعب عنده عام وهو خارج من الشرق الغرب من الشمال الجنوب، هو قال كلمته خلاص، ما بقاش ضرب الافكار ولا الهضره، خلاص ضرب وراه الطبقه المثقفه وراهم دكاتره الجزائريين بين قوسين. وكاين حاجه واحده اخرى ثانيه لازم نقولها يا خوتي، راني قاعد نشوف غير في بلاد القبائل يديروا لا مارش يوم الجمعه، وراهم ناس عندنا بان صوارهم، ناس قسنطينه العاصمه، وراهم يا خوتي وراكم. اون بليس اذا كان على الكورونا كاين في بلاد القبائل، اذا كان على الشرطه كاين شرطه بلاد القبائل، اذا كان خايفين من المرض حنا ميتين، اذا كان خايفين من الشرطه رانا في حبس كبير، الجزائر حبس كبير. دونك انا ما فهمتش، وما بقاش ديبادروك الهضره ولا الافكار في الفيسبوك ولا الهضره راهي في الشارع. بارك الله فيك بارك الله فيك سي محمد. معنا جمال من تيزي وزو، مرحبا بك سي جمال.
السلام عليكم مازوف اللون. وعليكم السلام مازوف لك. Moi, je voudrais faire une intervention par rapport à ce référendum du 1er novembre. Oui. Si tous les Algériens faisaient comme a fait la Kabylie durant les élections de 12-12, il n'y aura absolument pas de référendum. Mais malheureusement, je suis sûr que ce ne sera pas le cas, parce qu'à chaque fois, malheureusement, c'est la Kabylie qui se trouve seule à combattre, à chercher la liberté, à chercher la démocratie. Là, chouf, si Jamel, je ne vais pas vous prendre de votre temps. Ce n'est pas vrai ce que vous dites. C'est vrai que la Kabylie est sortie plus que les autres régions, mais beaucoup moins qu'Alger. Mais les autres régions sont sorties, beaucoup. Alger, Ouaran, Annaba, Borj, Steif, pas autant que la Kabylie, pas de façon aussi organisée, mais dire « khlaou qbayl wahda », c'est pas vrai. Donc, il ne faut pas inventer quelque chose qui puisse nous séparer encore plus que nous le sommes. Donc, c'est vrai, les qbayl kanou à l'avant-garde de la contestation. Mais c'est vrai qu'Alger a été hyper, parce qu'il y a de toutes les régions d'Algérie. Mais c'est vrai que dans les autres régions du pays, de l'arrière-pays, كاينس محصورين محصورين بالنظام بالناس تاع النظام اللي يخدموا مع النظام العروشيه الزوي لي زوم دافير لي خانقين الشعب الداخل ما يجيش يتكلم يخاف مي دير كو لا كابيلي سول جو كوا سي انجوست بور توت لي زوتر ريجيون وتفضل سي جمال نو regardez si je vous donne une preuve c'est que regardez les intervenants dans votre chaîne. La plupart venaient du Kabylie. Moi, je ne dis pas, moi, je travaille avec les gens des 40 villages, je connais tout le monde. Mais malheureusement, aujourd'hui, l'islamisation de la société algérienne, notamment les régions en dehors du Kabylie, excusez-moi pour le terme, a rendu notre peuple mûr pour l'esclavage. Je vois des gens qui acceptent n'importe quoi. Si vous voyez le pourcentage de participation aux élections de 12-12, vous voyez qu'en Kabylie, c'est 0%. Le pouvoir n'arrivait même pas à falsifier le taux de participation, tellement c'est nul. Et moi j'aurais aimé que ce soit pareil partout dans l'Algérie. Et si maintenant, Souhirak, je pense qu'a poussé les gens à tourner beaucoup plus vers le MAC que plus vers la liberté de l'Algérie, malheureusement. Ils sont en le voie au quotidien. Donc, vous ne pouvez pas nier le fait qu'il n'y a pas une immobilisation suffisante. Je pense que ça ne va pas aboutir à une liberté en Algérie d'ici 30 ans, 40 ans, 50 ans. Barakallahou fik, si Jamel. Vous avez raison, hein, la contestation en Kabylie et le boycott des élections ont été exceptionnels. Personne ne peut le nier. Mais dire que la Kabylie est seule, c'est aussi injuste que contre-productif. Maana Saïd Melbiar, marhaba bik si Saïd. Salam alaikum, si Jamal. Wa alaikum salam. Marhaba bik si di, ahlam bik. Salam alaikum, hajja. Salam alaikum, bilkhair, ani arftek dhurb. Salam alaikum, bizzaf. واش راكم لاباس؟ راك منور هكذا نهيت اللحيه هذيك كنت حاسن ولا باش؟ ربي يعيشك والله راك كي البوبوت ربي يعيشك خويا يبارك فيك نقول يا راني مقلق يا سي جمال نعم الله يسلمك راني مقلق مع هذا تاع بريمي مينيست اللي جا هذا تاع فرنسا هنا عرفت بلي فرنسا تاع كامبينا واش دخلوا في البطانه يجي يقول لك كذا وكذا حنا رحنا لهم حنايا رحنا لهم دبرنا في البوت تاعهم وي وزيد وانت حي سليم تاع الحراش سليم قول له بارك الله فيك وفاروق نعم وسامي تاع شلشال سلم عليهم بزاف بزاف وبارك الله فيك خويا جمال والله ينورك وتحيه القبائل يعطيك الصحة بارك الله فيك سيدي معنا كريم من بومرداس كريم أهلا بك سي كريم السلام عليكم السلام ورحمة الله عليكم عزوف اللون عزوف لك
نقولوا من شعب الجزائر اللي حبوا تفهموا وقرأوا تاريخ أمتوني قرأوا تاريخ مليح وتفهموا بزاف بزاف. نقول من العرب الحرار نقولهم كاين ربع الحوايج بالكو كاين منافقين شكل ولاية فيهم نقول صراحة وبالكو الشيعة اللي جابونا بشيعة يطبلوا وكاين الإسرائيل هما ماشي القبائل يعني باش نفهموكم مليح كتبوكم في البورتابل هذو يتباعوا في الجزائر كتبوكم عربية إسرائيلية فهموني يا شعب مليح سورتو العرب الحرار وزيد تاني بني القريش وبني قريش محطوطي سورة القريش يا شعب جزائري وزيدوا إن أنزلناكم قرآنا عربيا لعلكم تعقلون سورة يوسف عليه السلام أتمسخروا بنا في الدين أتمسخروا بنا في البلاد وتحياتي الأمازيغ الحرار وتحياتي عندنا بلادنا يا اسم محمد فهمونا راكم الحمير فهمونا بلاد هذه الشمال إفريقي الأمازيغ والسلام عليكم. عليكم السلام. والله العظيم يعني سي دوماج يعني نوصلوا لهذا في شوكتو هذا في شوكتو هذا يطيح على هذا ويطيح على هذا يعني on a vraiment pas besoin de ça, on a besoin d'union, on a besoin de solidarité, on a besoin d'engagement. وهل الامور هذا ما احنا شعب واحد كما تسمعوا في فرنسا هذا بروتون هذا نورمان وهذا كورس وهذا ما شعب واحد وموقف مع بعضه وعايش يزون ديباسي سو ستات. معنا مالكة اخر مكالمة. مالكة من باريس مرحبا بك مالكة. بونسوار سي جمال. اهلا بك مالكة مرحبا. Premièrement, je voulais intervenir pour uniquement pour l'union, oui. L'union de tous les Algériens. Les Algériens et les Algériennes, et j'en félicite les hirakistes, et j'appelle, ça c'est un appel impérativement, pour continuer, parce que mourir pour mourir avec le corona, ou mourir en feu d'eau, c'est exactement pareil. Donc, je suis désolée, pour mettre les drapeaux noirs sur les balcons, ça ne sert absolument à rien. Parce qu'il faut sortir à l'extérieur, et pour le jour, justement, le 1er novembre, il nous appartient déjà pour les gens qui sont morts pour l'indépendance. Donc, le 1er novembre, il est intouchable. Premièrement, et deuxièmement, pour pouvoir arriver, si on nous laisse faire passer normalement le vote qui aura lieu, c'est pour demander l'avis des citoyens. Et car si on le fait passer en douce, je ne vois pas pourquoi mettre les urnes carrément. C'est aussi bien de les laisser ne pas voter, de faire passer directement sans pouvoir se casser la tête. Et je vous souhaite une très bonne soirée. Et j'embrasse tous les Algériens et les Algériennes. Et je leur félicite et je leur souhaite bon courage pour continuer le Hirak absolument. Merci Mallika. Merci à tous nos amis qui nous ont appelés, qui se sont exprimés librement sur toutes les questions. Haja Wahda, j'espère que les élites de ce pays et ceux qui se disent des politiciens et encore plus ceux qui se disent l'opposition à ce régime ne vont pas laisser passer comme ça cette déclaration de Le Drian qui s'est ingérée d'une façon méprisante, humiliante dans une affaire qui concerne les Algériens et les Algériens seulement. Ça ne concerne personne d'autre. À plus forte raison pour une telle croisée des chemins à un moment aussi crucial où les Algériens sont en lutte pour se libérer d'un régime mortifère qui fait feu de tout bois et qui use de tous les stratagèmes et de toutes les traîtrises pour essayer de tromper le peuple algérien et surtout de le diviser, de dresser des Algériens contre d'autres. Et vous venez d'en voir un échantillon. On en est arrivé là, aujourd'hui, des Algériens, au lieu d'appeler à l'union, à la fraternité, à la solidarité, face à un même ennemi, moi je ne dis pas adversaire, face à un même ennemi,
nous nous en sommes arrivés. Heureusement que ce n'est pas le cas de tous les Algériens, bien au contraire. Les Algériens, les Goulou, Khawa Khawa, les Oranais, les Goulou, Qbayl, Barakallahu Fikoum, Ouzer, Tsoutar, Kharbikoum. Les Bougiotes qui disent aux Oranais, Barakallahu Fikoum, Yalou, Harna, Objaya, Tsoutar, Kharbikoum. J'espère que nous resterons dans cet état d'esprit où le Jazair Mazel Touagfa, où l'Adha Mazel Ouharar, où Barbi, Inch'Allah, la victoire est pour demain. Et le train qui a sifflé ne s'arrêtera qu'en gare d'arrivée. Qu'Allah khair bislamah.